कमज़ोर करो। वो ईमान कमज़ोर करने वास्ते ईमान इन्होंने दोवां ने वादे वेद किते यहूदी ने भी नवाज शरीफ ने जी असीं तुहाडे एजेंडे को मुकम्मल करांगे यहूदियां दे नाल हाँ मुकम्मल करांगे। उन्हें कहा ठीक है कर लैन। वो एक दफा बेनज़ीर आ गई फिर नवाज शरीफ आ गया 2.5 साल बाद फिर बेनज़ीर आ गई फिर नवाज शरीफ आ गया। फिर नवाज शरीफ ने कहा जी तुसीं मैनू 2/3 अक्सरीत दवाओ मैं करांगा। नवाज शरीफ ने भी उन्होंने लिया है। हाँ हाँ यहूदियां ने नवाज शरीफ को ना लिया नवाज शरीफ को उन्होंने लिया बा वांगे दोहल मैं कहना ਇਹ ਰਿਕਾਰਡਿੰਗ ਹੋ ਰਹੀ ਹੈ ਤੇ ਰਿਕਾਰਡਿੰਗ ਨੈਟ ਤੇ ਵੀ ਜਾਏਗੀ जिथे मर्जी भेज दो जी मैनू फाइल लवा दो मैं जो मेरे जेहन च मैं कहना है और मेरे को सबूत ने जिंदा जवे सबूत 11 बजे नवाज शरीफ ने कहता सी कि मैनू लुगड़ी लुगड़ी हुकूमत नहीं चाहिए मैनू मजबूत हुकूमत चाहिए मार्डर खलो के कह देने और उन्हें हुकूमत ले ले हुकूमत ले ले उन्हें एजेंडे दे काम नहीं कर सका सही जो उन्होंने एजेंडा सी वो 13 दे विच जो एजेंडा दिता गया जी वो एजेंडे दे मुकम्मल नहीं हो सका। ये 2008 तो बल्कि मुशर्रफ ने अपनी किताब के विच लिखा कि इमरान खान में तो 40 सीटा मंगता अच्छा 40 सीटा तो मैं उन्होंने कहा सी 20 ले जाए 25 ले जाए 40 नहीं देंगे वो कहता जी मैंने 40 सीटा दो इन्हें फिर 2013 1900 का मुआदा हो गया अरबाब अख्तियार ना 1900 मुआदा हो गया लेकिन फिर उन्होंने देखा भी इधर संभालिया नहीं जाना ये मार खाएगा फिर उन्होंने गिरा दिता गया फिर उन्होंने हुकूमत ने दी गई खबर दी चैकिंग बाद निकलता की वो तो चेक होया अच्छा फिर उन्होंने जो गंद सी पीपल पार्टी का जो गंद सी नून का वो सारा वो वाले किया यानी कि यहूदी लाबी ने ਇਹਨੂੰ ਸਪੋਰਟ ਕੀਤਾ ਯਹੂਦੀ ਲਾਬੀ ਨੇ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਇਹ ਗੱਲ ਦੱਸੋ ਨਾ ਬਈ ਤੁਸੀਂ ਕਹਿ ਰਹੇ ਹੋ ਇਹਨੂੰ ਯਹੂਦੀ ਲਾਬੀ ਨੇ ਸਪੋਰਟ ਕੀਤਾ ਤੇ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਨੂੰ ਵੀ ਯਹੂਦੀ ਲਾਬੀ ਨੇ ਸਪੋਰਟ ਕੀਤਾ ਸੀ ਜਦੋਂ ਯਹੂਦੀ ਲਾਬੀ ਨੇ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਨੂੰ ਸਪੋਰਟ ਕੀਤਾ ਉਦੋਂ ਤੇ ਉਹਨੂੰ ਮਜ਼ਬੂਤ ਤਰੀਨ ਹਕੂਮਤ ਦੇ ਦਿੱਤੀ ਤੇ ਜਦੋਂ ਇਮਰਾਨ ਖਾਨ ਨੂੰ ਸਪੋਰਟ ਕੀਤਾ ਇਹਨੂੰ ਲੂਲੀ ਲੰਗੜੀ ਦੇ ਦਿੱਤੀ ਨਹੀਂ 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 ਇੱਧਰ ਕਰੋ ਜਿਹੜਾ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਸੀ ਨਾ ਉਹਨੂੰ ਮੁਕੰਮਲ ਹਕੂਮਤ ਦਿੱਤੀ ਗਈ लेकिन वो आके अड़ गया एजेंडे तो ने काम नहीं किया इसका जिंदा जबे सबूत ये है जिंदा जबे सबूत ये है कि तुसी जदों देखो कि हुण अज नवाज शरीफ पछता रहा काश कि जदों मैं पूरी पावर सी उदों मैं सारिया गल्लां खोलदा उन्हां दे असरात होने उसका बयान आया मेरा वक्त मेथों संभालिया नहीं गया उधर सारिया गल्लां बोल इधर करना थोड़ा सा बस संभाल ये आपके सामने हाजी मोहम्मद वली साहब गुज्जर बात कर रहे थे। इन्होंने 2-3 इल्ज़ाम ऐसे लगाए हैं कि जो इनके ऊपर ज़रूरी है कि वो साबित करें और ये कह रहे हैं कि मैं साबित कर दूंगा और हवाले दे भी दिए हैं इन्होंने अपनी गुफ्तगू के अंदर कि बरतानिया के किसी अखबार का हवाला दिया उसके अलावा 2-3 हवाले दिए हैं। लेकिन सवाल तो ये है जो हम छोड़ते हैं वो इंशाल्लाह अगली मजलिस जब इनके साथ होगी वो हम इनसे ज़रूर पूछेंगे कि अगर यहूदी लाबी पहले बेनज़ीर को लेके आई फिर नवाज शरीफ को लेके आई और अब जो है वो इमरान खान को लेके आई तो आइंदा हमें क्या इन तीनों में से किसी की सपोर्ट करनी चाहिए
جب ایک آدمی کہہ رہا ہے کہ ان تینوں کو یہودی لابی لے کے آئی اور اس نے مخالفت بھی یہودیوں کی ہے، تو اب پھر یہ کہنا کافی نہیں ہوگا کہ یہودیوں کا ساتھ پہلے دیا تھا نواز شریف نے، اب نہیں دے گا، بینظیر نے پہلے دیا تھا اب اس کی پارٹی نہیں دے گی، اب عمران خان نے پہلے دیا تھا اب نہیں دیں گی۔ جو آدمی ان کے ایجنڈے کے مطابق کام کر چکا، کیا اس کو دوبارہ سپورٹ کرنا بنتا ہے یا نہیں بنتا؟ یہ ان سے دوسری میرا اس مجلس کا میں جواب یہ ہے فوری طور پر، یہ تو میں نے نہیں کہا، میں نے الزام نہیں لگایا، میں نے پہلے گفتگو میں ریکارڈنگ سے پہلے میں نے کہا کہ میری اسیسمنٹ، میری نالج، میرے علم کے مطابق یہ حالات ہے۔ پتہ چلتا ہے 10 سال بعد ان سازشوں کا، فوری طور پہ پتہ چل جائے تو پھر وہ سازش نہیں کہلاتی، وہ سازش نہیں کہلاتی، کیونکہ 1967 میں غالباً 60 یا 60 میں گنگا جمنا جہاز اغوا ہوا تھا انڈیا کا، آن ریکارڈ ہے، جی وہ لگایا تھا الزام کہ وہ کشمیری مجاہدین نے کہا تھا کہ ہم نے اغوا کیا، جی وہ ایئرپورٹ پہ کھڑا کر کے اس کو جلا دیا گیا تھا، سواریاں اتار لی گئی تھیں۔ بعد میں ثابت ہوا 10 سال بعد 8 سال بعد کہ وہ سکھ تھے جنہوں نے جہاز اغوا کیا تھا، وہ سازش کے تحت اغوا کیا گیا، سازش کے تحت جلایا گیا۔ اب ساتھ ہی بات سنیں نا، آپ پوری مکمل سنیں نا۔ جی جی وہ سازش کے تحت ہی پھر ہمارا مشرقی پاکستان کا، چونکہ انڈیا کے اوپر سے جہاز جاتے تھے، وہ ہمارا رستہ بند کیا گیا۔ وہ مفتی پانی یا اس پاکستان کو علیحدہ بنگلہ دیش بنانے کے لیے سازش تھی، 1965 کا بدلہ لینے کے لیے سازش تھی۔ وہ ہمیں اس وقت اگر پتہ چل جاتا جب جہاز جلایا گیا ہے تو پھر وہ سازش نہ رہتی، سازش کا تب پتہ چلتا ہے جب وہ اپنا کام کر لیتے۔ لیکن الحمدللہ پھر اس سے یہ ثابت ہوا کہ اب تک جتنی سازشیں ہوئی، بینظیر کی صورت میں ہوئی، نواز شریف کی صورت میں ہوئی، تو وہ ناکام رہی۔ تو ہمیں امید یہی ہے کہ عمران خان بھی اگر کسی سازش کے تحت آیا تو انشاءاللہ تعالیٰ ناکام نہیں ہوئی، ناکام نہیں ہوئی۔ آپ اپنا ایجنڈا اپنے الفاظ میرے منہ میں تھوپنے کی کوشش مت کریں، ناکام نہیں ہوئی، کامیاب ترین ہوئی ہیں سازشیں۔ اس کا سب سے میراث ریس کس نے چلائی تھی؟ میراث ریس میں کیا تھا؟ لبرل ازم۔ آج لبرل ازم کم از کم ہمارے ملک میں 50-40% شرائط کر چکا ہے۔ یہ غلط بات ہے، یہ ادھر کریں نا ذرا، یہ بات جو کہہ رہے ہیں 50-60%، جس وقت سول سوسائٹی کا کوئی پروگرام ہوتا ہے 40-50 بیویاں ہوتی ہیں جو آوارہ گرد قسم کی ہوتی ہیں، جن کا ماں باپ پتہ نہیں ہے بھی کہ نہیں، جن کے بھائی زندہ بھی ہیں کہ نہیں، جن کو پتہ نہیں طائف خانوں سے لے کے آیا جاتا ہے، وہ چند عورتیں نظر آتی ہیں ہمیں۔ اس کے علاوہ اللہ کا شکر ہے پورے پاکستان کے اندر عورتیں بھی ایسی ہیں کہ جو گھروں میں رہنے والی ہیں۔ آپ ایک آدھ دھرنے کو دیکھ کے یہ اندازہ لگا رہے ہیں کہ پورے پاکستان میں سرایت کر گئی ہے، 40% سرایت کر گئی ہے، وہ بالکل بھی نہیں ہے حضرت۔ یہاں پہ آپ نے یہاں پہ سلمان تصیر کا جنازہ دیکھا، سلمان تصیر کا جنازہ ثابت کرتا ہے کہ پاکستان میں لبرلزم تو بالکل ناپید ہے، بالکل ہے ہی نہیں ہے، نہ ہونے کے برابر ہے۔ لیکن یہ ضرور ہے کہ ان کو سپورٹ ہو رہی ہے، ان کو مال مل رہا ہے، ان کو سارا کچھ مل رہا ہے۔ کائنڈ فار یور انفارمیشن، آپ کی اطلاع کے لیے عرض ہے، کوئی چینل اٹھا کے دیکھیں، کوئی چینل لگائیں، اس پہ جو خبریں پڑھنے والی ہیں، جو اناؤنسر ہیں، جی کیا حالت ہے اس کی، آپ ٹی وی لگا کر اپنی فیملی میں بیٹھ کر خبریں سن سکتے ہیں؟ نہیں، ہم نہیں سنتے۔ سن سکتے ہیں؟ یہ ہے لبرلزم، ادھر کریں ذرا۔ یہ ہے لبرلزم۔ آپ ایک جلسوں کو سلمان تصیر کو یار کیسی بات کرتے ہو؟ ہاں یہ کہا جا سکتا ہے، یہ مسجد میں گھوم رہے ہیں، نہیں یہ باہر نکلو، نہیں یہ کہا جا آپ کو پتہ سکتا ہے، چلے نہیں کہ کیا ہو رہا ہے۔ یہ کہا جا سکتا ہے کہ جی لبرلزم کا جو ہے وہ یلغار جو ہے وہ میڈیا کے اوپر آ گئی ہے۔ میڈیا پہ بیٹھنے والے اب 22 کروڑ 23 کروڑ 24 کروڑ آبادی میں سے اگر 1 1.5 لاکھ آوارہ گرد لڑکی ہے تو اس کی وجہ سے آپ سب کو نہیں کہہ سکتے، 40% پھر بھی نہیں ہوتا۔ آپ کو تھوڑا سا آپ کو
इस वक्त वो जो मीडिया उससे सोशल मीडिया ज़्यादा एक्टिव है, और कितने आपके फ़ोन यूज़ हो रहे हैं जिस पे सोशल मीडिया चल रहा है, और उसमें क्या कुछ नहीं है, उसमें ऐसी ऐसी वाहियात चीज़ें हैं जो कि आप खुद भी पागल हो जाएंगे। उनको सुनें, उनको देखें क्या क्या वो कह रहे हैं। हाजी साहब के साथ मिलकर हम इंशाल्लाह सोशलिज़म, लिबरलिज़म और जितने भी इस तरह की इज़म हैं इस्लाम की मुखालफत में, हम उनकी इंशाल्लाह मुखालफत करेंगे और करते रहेंगे। और यहाँ पे अब एक ब्रेक लेंगे, हम उस ब्रेक के बाद सोचेंगे कि बात करनी है या नहीं करनी। अपने